هي الائي ڪڏهن گاڏي ايندي، اڃا دير ڪئي اٿئي، ٽيم ڇا ٿي ويو آ؟ ٽيم جيڪو ئي ٿي ويو بس گنج ٿي ويو آ. هڪ ته تون منهنجو رشتو صحيح نه ڪرايو آ، هاڻي مان اها ڇوڪري نه وٺندومانء، شادي هن سان نه ڪندومانء. ڪنهن رشتي ۾ تون منهنجي شادي ٿو ڪرائين؟ وڏي ڳالهه آ سائين، اڙي تنهنجي لاء مان ڪاٿو ڪا حور پري ڏسان ته پوء تون شادي ڪندين؟ اڙي بابا سونهن کي ناهي ڏسبو، افعالن کي ڏسبو آ، لڇڻن کي ڏسبو آ، خاندان کي ڏسبو آ. او منهنجا پيء جڏهن مان ان خيرو جي ڌيء سان هيم ان سان شادي ڪرايان نه، هي ڪالو جي ڌيء مون کي پسند ئي نه، ڇو مان ان سان شادي ڪيان؟ معنيٰ خيرو نه ڏي ته معنيٰ ماڇي واري سان وڃي ان جي پيرين پوان. بابا هن ڪيڏي عزت ڪئي، فروٽ هنئي، مانيون، بوتلا، چانهيون، ڏهو منهن تي گهمائي. مون کي ڪجهه به نه کپي. خيرو جي تون وڃي پيرين پئو، گڙگڙاء، معافيون گهر، هر شيء ڪر. يار فقير هوڏي وڃ، هر شيء ڪر، مون کي متان خيرو جي ڌيء سان شادي ڪراء. ابا بس معاف ڪر، اسان پنهنجي ٽينشن ۾ ويٺا آهيون، هتي بس جي انتظار ۾ ويٺا آهيون، اسان جو اڳي پاڻ ۾ جهيڙو هلي ٿو پيو. ڇا فقير ڇا اٿو خراب ٿي ڇا؟ ڏسين نٿو مان پنهنجي پيء سان وڙهان ٿو، شادي جي لاء وري خيرات ڏي، ڇا مسئلو تنهنجو ڇا آهي بابا معاف ڪر نه. ڪريات ڏي نه ڇا ڪم آ مونکي ڪريات ڏي جان ڇڏائي. ڀلا ڇا غنڊا گردي آ ڇا آهي جو بس خيرات ڏي معافي به ته ڪنهن شيء جو نالو آهي نه معاف ڪر بابا اسان اڳي پريشان آهيون پنهنجي ٽينشنن ۾. مان ڇو معاف ڪيائين ڪڍ. ڇا ڪڍ؟ ڇا ٿو ڏسين سو روپيو ڪڍ. جا پريشاني آ پيسا ڪڍ ته جان ڇڏائي بس پيسا ڏي. ها کوڙ ٿي فقير. ڇو چيو مانء رک. جا هي ساقي ته سڄو بچو رک بچو سڄو بچو ڏي. موبائل اٿي نه جيب ۾، موبائل به هت رک. جان ڇڏائي اسان وڏا فقير صفائي وارا آهيون. ڪا شيء جيب ۾ ناهيون ڇڏيندا. سٺو هن ۾ جي تنهنجي عزت ڪئي آ، مان هن پوڙهي کي بشڪيو آ بس. ها سائين وڏي وڏي عزت ڪئي ڏنامانء نه بس نه هاڻي. هي هن جيب ۾ آهي ڪجهه؟ ناهي قرآن ڪجهه به ناهي. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ. ڇا با؟ جڏهن مان هن کي چيو ته معاف ڪر ته تون هن کي ڇو ڏنو؟ 50 ڏني، 100 ڏني، بٽون ڏني، موبائل ڏني، تون چاچي جو پٽ آهين ڇا؟ ابا هي مهنگو فقير آ، ڇڏ ان ڳالهه کي، ڇڏ چپ نه ڪر. ڇڏيندم ان ڳالهه کي، جائي چوندان ته شهر ۾ ويندين نه، اڍائي اکري فقير ملندئي جيڪي ائين بس ٻه لفظ پڙهندئي نه، سڀ ڪجهه ڪڍي هن کي ڏيندا. اڙي هيڏي ڪري. ڪنٽرول ابا ڪنٽرول. اهو پوڙها عزت ڪيا ته وري ڪا وقاري دماغ ڇو ٿو خراب ڪري فقير جو. مان کي ڇڏ ته سهي، ڇا جيڪا ڪنٽرول ڪيان. ڳالهه ڇا آهي؟ نه مڙدين. نه. نه مڙ، نه مڙ. ها، ها، مان ڪري، هي ڪري. ڳالهه ۾ ڳالهه. بس ابا. ڇا آهي، ڇا آهي؟ اڇا، مان اهڙي ڳالهه آ. ڪو فقير گهٻرائي نه. عزت ڪيا آهي تو وري مست ماڻهو ڪو مسئلو ئي نه آهي. ڪڏهن بچو، بچو ڪاٿي آهي ئي ڪونه. او ابا، منهنجو ابو سڃو آ، اهو اسودو مان هيم. رشتي جي لاء آياسين، سڀ پئسا انهن کي ڏناسين، ابي وٽ ته ڪجهه به ناهي. هاڻي هيئن ڪيو، هيئن مون ڪري هٿ مٿي ڪري بيهو. هٿ مٿي ڇو؟ ڪن گوشيون ڪيو نه. ڪن گوشيون ڇو ڪيو؟ نه ته وري هڻان ٿو. ڪر ڪر ڪر. هيڏي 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 رخ ڏيو هيڏي. هيڏي منهن ڪري بيهو. پٺ ڏيو مان کي. ها ائين. هڪ ٻه. او بابو پوڙهو ائين نه ڪر ٻيلي. ابو پوڙهو آ اسان جو. سڌو ٿي هڻي. هٿ مٿي ڪري بيهو. ڪيو ڪيو ڪن گوشي ڪيو. ها هڪ ٻه ٽي. ته فقير ڀڄي ويو. او با. اڙي چنڊرو هٿيار هٿ ۾ اٿس، چنڊرو هٿيار هٿ ۾ اٿس، اهي ڪن ڪوشيون ڪر، اهي ڀليون وڃن. هي تنهنجو رشتو آ، تنهنجو موڪارو ڪيان. شهر جو ڪم ڏاڍو ڏکيو ماحول هوندو ٿي ابا، مرائي نه، موبائل وئي، پئسا ويا، سڀ ڪجهه ويو. هي دانگي مون تي ملي ٿي تون ابا. تنهنجي ماء مرحوم چڱو چوندي هئي سائين. چي جنهن ڏينهن ڄايو هو ته ان ڏينهن گهر جو گڏاهه مري ويو هو، اهڙو چي چنڊو هو آ. واقعي سائين ان کي سلام آ، ان جي قبر کي به سلام آ. ابا! آ! ڪيان ٿو، ڪيان ٿو، ڪيان ٿو، ڪيان ٿو. فقير ويو ڀڄي ويو ري، تباهه ٿي ويا. فقير ويو. اري ٿاڻي تي هلي رپورٽ ڪراء ري. منهنجي جاني جي ان ۾ پڪچرا هيون بٽو ۾ نه ته مان کي ڪارو ڪندئي ابا. ٿاڻي تي هلي رپورٽ ڪراء. پوء شڪر آ جو وئي. ڇو؟ اها هن واري ڌيء جا فوٽو آهن نه. ابا قرآن جي هاڻي نڀائيندم پاڻ کي سائين. ابا ڊوهي ٿي آ، اما خيران جي ڊوهي ٿي هل. ان جي ڊوهي وجهي مجبور ڪرين ٿو نه هلو هلو هلو.